ኤርትራ ነጻ ናይ ትምህርቲ አገልግሎት ካብ ዝህባ ሃገራት ሓንቲያ እቲ አገልግሎት ብምዕሩይ ዝርግሐን ተሳታፍነትን ንኽዋብ ድማ ብዝለዓለ ዝተሰርሐሉ መደብ ስለ ዝኾነ ውፅኢቱ ኣብ ባይታ ይረአ ኣሎ እዚ ውፅኢት እዚ ኣብቲ ማሕበራዊ ፍትሒ ንምንጋስ ዝሰላሰለ ሃገራዊ ልምዓታዊ መደባት ዘለዎ አበርክቶ ንምዕዛዝ ናብ ዓይነታዊ ንምቕያሩ መሰረታዊ እዩ ጋዜጠኛ አርሴማ ስመሮም ዘዳለወ ተጸብጻብ ይስዕብ كواب نزتنحي أقلقلت تمرتي بعينة مدرع مدرخ طلبه وانا وقداي مهانو منيستر تمرتي أتسمر رأسمن حلفي لعلو التكالات تمرت المرمرن دكتور هايلة محتونن مسيرتي بيابز قبر وقال محتت قليتام منيستر سمر أبزهابو مبرهي أب مجمريا نتنت كاريكلم أداليخا مسالة إعتاتن طلبات تمرتن ممهران قريبكا أقلقلت تمرت مجمار كبر زبالة كوانت نبرة منقستي إرتراغن بمسارة تياب وان قالسا أوهلي لوزن حتى مكرو قدامنتنا قدامنتاتو سارعو هاجر لخا عدل زرقاقط زرقح نخهلو معروينات عدل نمسفحن عينتاوي بقعة تمهرتي نمرقاقاتن نزوهاب تمهرت دما مسلم عتاو مدبات نمسناي بوليسون متكلاتنا نتيرو كمتبقسة أرديوم تمرتاوي مسرحنا يتهاجر بستغاء متن كم مجمرتو جميرو بوليسيو أنسيرو زغراوي ترأي اتلمود معناتي تمرتي مسرتاو مسل دكسب يزبل تراي زي كونه اب ارتراها اب ارترا استخفلو وغان كلا وغمزاتو والكسبن اكوب حزبن بحبار بهم يركا تحزو تعدلات بهم يركا تم قرحم كلا وغمزاتو تحزنيرو ومسرت كات بوليس تحنسي سمالتي قون زون مسرات المعقابن حدنت محبراو سنيت تمر هاجراو مننتن محبراو فتحن مخصقا سافريتن تودادرتن زيغاتات كمون مهنات فلطتن مهازنتن زسرتو حبرتسب زامسلو مسرتاوያን متكلاتون بسفيح سلستسرحلو كساب سرحق كبابيتات نخلو زيغا معوري ناي تمرت عدل تراحيو اتشتتات ان تጨበጠይ متخم زلو استقسم ሚኒስተር ሰመረ ካሪክለም በብዋኑ مخلاسن عينتاوي قرب ممهران مرغغاصن ካብ ቀንድ ብድሆታት ስለዝኾነ ገና ሓያል ስራሕ كم زدلي حبيرهم ناي تمرت عدل معري كون كم زلو معري النوتو منتاي زراغس نعم دك انستيو اب زنبرن عدلات ناي تمرتي وحفشوا محبرهم مسلاتون مستي صن حياته وحبر السب زهي سلازنبره نزي ام عراري زخيرات حازات حزونيرو دك انستيو ملؤ تساتابنتاب تمرت خم زلو نمغبار حدا هابتي ازي استصعرلي زهاجرزي شعت بهرات الله ويكا شعت بهرات زقوم حزب له حزب زي بمعره نزل تمرتاو عدل زي بهم يباصحون كابتي استسعرلون ابز مسرح كادما ما تطمته طبق مكتال تغيرلو زمصن مهانو ابو متيات مالتيو اب اقدمو ولا مسمو ግዛት بزتاثرون زرغها تمرتي مسناي منغست تكالاتن اكالاتن تاساسيرو قروب تمرت عدل زرخبه خفال كصنح سلازغل اتي زي رخبه هم يغيري حجنا ذكر كب زلون ابت هاجر كات تمرتاو عدل نقولهم باصح تغبرن زيتات ابغم زاتوي ونيرو ፖሊሲ መንግስቲ ኤርትራ ኣብ ሃይማኖታውን ዓለማውን ትምርቲ ንጹሪ ዝበለ ሚኒስተር ሰመረ አቀዲሙ ምዝምልከተን አካላት ግዜ ዝወሰደ መጽናዕትታት ከምትኻይደ ሃይማኖታውን ዓለማውን ትምህርትታት ተሐዋዊሱ ዝኸይድ ስለዘይኮነ ድማ በመሰረት አዋጅ ቁጥር 73 ዝባድ 1995 ሃይማኖታውን አብያተ ትምህርቲ ናይ ሃይማኖት ትምህርቲ ጥራይ ክህባ ኣብቲ እዋን ዝነበሩ መራሕቲ ሃይማኖት ከምተዘርበሉ አንጽሮም حلافي لعلو تكالات تمهرتن مرمرن دكتور هايله محسن بوغانو اغلغلوت لعلواي درجه تمهرتي اب ارترا ازي وحد قصري تمهارو بزانغد حدا يونيفرسيتي يكايد كم زنبره مسفح اغلغلوت تمهرتن تساتفنت زيغاتاتن بتعصصافي كب سلازبله قصري ناب لعلواي تكالات تمهرتي زصنبرو تمهارو سلازعبه اب استفلالي كبابيتات هاجر حدث كولجات كم تمسرتان كاب 2014 اغلغلوت كهبا كم جمران بمغلات ابزوان زين اسات 12 ناي ديجرين دبلومان تمهارون زحوفا تشعته كولجات كم زلوا ابريهم مبزح تكالات تمهرتي بزح زلوا مهر زيغا كتفري زدفا اكاز بلا دكتور هايله ابزوان زغن دليتاتكا بزغبا فريتكا نت بزحي بعينت ملوات نعوز دلي كاريكلم نمخلاص ممهران نمغراب غبراوي تمهرتي زوهابلو تحت قرص نموداد يسرحلو مهلاو ارديوم اب عينت كتسغاغر نحرون كاخا كم مهربات وي كما تحسب سبات تحيز له هذا قلت كان تاخذ مغان قدام كتفلت كتقلالك كله تي بحد خبر زخال
ويكوفز التمرتات أبزن تكالاتنا هنا أدلاينات درخو خوان كخلالو مالت نيدريفن مالتي هذه كمو خون تقينو انتهي حتت بعينات كتكير تدلخا أزي ناي تمرتي سرعتها بهاجرنا استأساس رسل زخنة لو تغت متوخنكا كابتحت العلم دارفا كأخذ خيط أبلعلون تتحت قاعد محاش تطوكت بال الله كامل لا يكونن سلازي هذه العلوة الدرجات مرتتات تزاد للنتاي خنزا قديمة تبلسكو واحدة أدلاينات كان فلات مسؤول خيد عينتات تمرتي كم زرقاح مقبار دكتور هايل قتيلو ناي دحره مرقات مهرتي كتهب فلما ناي قدمه مرقا اغلغلوت كدلدل كم زغبا دحره مرقا دما مس موداد بقعا مسبن مسالطياتن زخيد مخانو بمتكاس نزا اغلغلوت زي زهبا كولجات كان تلوا غناعت مصنعتي زدليو مخانو بمبراح ناي معباي درجه مدب نغزيو تونزيفو خم زلو حبيروم العري اب حد درجات مرتبه ويبو تمريكا قدما بصراحه توافرمو دحرك انا ابكريدي مع أنا يوم الألتمرتي كتساتها بسخيل إذا خنا تعرار ما أنت هدي إذا لعلوا درجات مرتباتها مسجار سلدلو يجيزيو إذا ما دباتي يوانزف ناتو عادة ناي بس أي ما دباتنا عن تسمنتي كلاي سبات دحري أبكريدي ما دبات كأسوينهم بزيكاتي ديليت قال كمالا زغبو نغرات ونهلو بصراحه كوافرو طرح ديكونه من يخدلو هابو زرحه طرح دي زرحه قال بمتاي فلاله نابنات نعدما غدات قالو نيمو سبع ما تقتو نبعد ما دفودو نمانسات ازون قصنا عسل دلوسي زيتات تماطاري يسقع زغر انت صنحه بهاي اتي سقمتي كم جزياوي ما برح تذكر حزل كولج نقدن سنة قطبان كولج طباباتن محبراو سنة فلتاتن لو معمت ابتقبو جزيين اقلقلوت زي جمرال المغنيات بزملكت ابزهابو مبرهي دكتور هايلة اب حال حالة زنبرا كولج نقدن سنة قطبان اب كتر كولج طباباتن محبراو سنة فلتاتن عدغيح كترنا في قد مخلط عمتات كم التوسنة اتمدب تدناقوي دحر مسنح نتقبارات حتى غرصاو تقنا يكايد كم زلو بمقلات كلتي كولجات اب ورح تريك لتشن 18 اقلقلوت كجمر مخانو انا تصيرون كرة عزتنا ملوت حستونا إذا قلم حتى تحري زينا كقربيهم منستر حرشات وعرفاين برهن منستر مريت ماينا كبابنا تتصفاي قبر سلاسين أبي استفل عليه كبابيتات نوزو حمل مالون نستواردو لمعاتاو بروجكتات مريقام أبتي بعصرت حمش حدار استمرق بروجكتات ديقا باشيري بصحيو ساعات سرح سرعات قرب ماي دق مراد كمون ديقا مشان مبات بيت مرتا أجر ببنية تقلل أبتي سنة سرعات أما حدار نوزو حمل مالو أتو ياكو إدريس أبز اسمعو قال أقدر سنة نايت بروجكتات بمعبالة كبابن ممحياش من نوابرو زيغاتات بمتكاس نبرتي بوحلا قباب كتكاملو عزها خيرون كاب قبوتات لالنبا ليبانا حبوبن أفجروقن زورد وحيز وهلالا ديقا باشري أستا 6.5 مليون نعفا وصايتات كم تقبرلا نتسرح استغتاله إنجنر آدم موسى حبيرون بروجكت ناي دقة مراد دما باسكا مزرقاح مسمرات مسرح مكفافلن معدل النقطات كمون مودات صحيو ساعات زتقالة لخينو لعلي 3 مليون نعفا كم زوده أب كفله هنت أو لمعات من محدار زوا عن سبات حقاقازي إنجنر آتو محار هابتاي حبيرون بزيكازي أب أجر ببن سانكان 366 سدرابيتات أب تحت ديقا مشان نزل معي 25 أب نتوين حرستوت كمون بيت مرتي أجر ببن أو تتصحيو ساعات تعديلون أب أقل قلوت وعيلون منستر تعنا موساد صار نفسات مدانيت بزي ناي موياوي تزاز كو قرز علمك انا مبراخ نقحات يسلاسل الله كما اكل نايزي ابي زوا ما اكل افلطه تمهارو كم نمبال غسغاس كايد قنيو نصبصب برهان عند مسكل حيل برقه ابزوبا ماكل بمخنياتي كاب 13 سب 19 تحدار زكاد زلو اغراوي كنا مدهانيتات صار نفسات افلطه تمهارو اب مدهانيتات صار بكتيريا كم نمبال بموياوانت اناز الا غسغاسات تخايدوم اتمس ጨንፈር ሚኒስትር ትምህርቲ በመውሃድ ኣብ ከተማን ገጠራዊ ክፋልና ይትዘባ ኣብ ዝተመርጸ ኣብያተ ትምህርቲ ክካየድ ዝቀነየ ጎስጓሳት በሐፈሻ ኣብ ተጠቃምነት መድሃኒታት ፀረ ነፍሳት ንጽንሕ ንቕሓት ክብባል
ሳዕቤናት ብዘይ ትእዛዝ ሙያዊ ዝውሰድ መድሃኒታት ፀረ ነፍሳት ድማ ብፍላይ ዘበርሕዮም ምክትል ፕሬዝዳንት ፋርማስቲካዊ ማሕበር ኤርትራ አቶ ፊሊጶስ ዮሴፍ ንየሪና ብዝሃቦ ሓበሬታ ብሰንኪ ዘይቁኑ አጠቃቅማ እቶም ህይወትና ኣብ ምድሓን ልዑል ተራ ዘለዎ መድሃኒታት ፀረ ነፍሳት ፈዋስነቶም እናንቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ብምብራህ ኣብቲ ዘድልዩና እዋን ንኽጠቕሙና ኣብቲ ዘየድልዩና እዋን ክንጥቀመሎም ከም ኣብ ንዞባታት ባፅዕን ገላዓሎን ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንሕግታትን ምልክታትን ትራፊክን ሳዕቤናትን ዝምልከት ኣስተምህሮታት ተዋሂቡ ኣብ ከተማ ባፅዕን ዝጥነጥፉ ወነንትን መራሕትን ተሽከርከርቲ ኣብ ዝተወደበ ኣስተምህሮ ሓላፊ ቤት ጽሕፈት ፖሊስ ትራፊክ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሜጀር መሓሪ ኪዳነ ብዛዕባ ጠንቅን ሳዕቤናትን ሓደጋታትን ክግበር ዘለዎ ጥንቃቐን ሰፊሕ መብርሂ ድሕሪ ምሃብ ናይ ዘጋጥሙ ሓደጋታት ትራፊክ ጸብጻብ ኣቕሪቡ ኣብ ዝሓለፈ 9 ወርሒ ኣብቲ ዞባ ካብ ዝተኸስቱ ልዕሊ 200 ሓደጋታት እቶም 95 ኣብ መስመር ኣስመራ ባፅዕ ከም ዘጋጥሙ ዝሓበረ ሜጀር መሓሪ ከም ሳዕቤና 12 ሰባት ክሞቱ እንከለዉ ልዕሊ 80 ሰባት ከም ዝቆሰሉ ኣብ ልዕሊ ንብረት ድማ ናይ ልዕሊ 5 ሚልዮን ናቕፋ ክሳራ ከም ዝወረደ ኣብሪሁ እቶም ቀንዲ ጠንቅታት ሕግታት ትራፊክ ዘይምኽባር ኣልኮላዊ መስተ ጥዕና ተሽከርከርቲ ዘይምሕላውን ካልእን ምንባሩ ብምሕባር ድማ ወነንትን መራሕትን ተሽከርከርቲ ድሕነቶምን ድሕነት ዜጋታትን ንምውሓስ ሕግታት ትራፊክ ከኽብሩ ከምኡውን መሰረታዊ ናውቲ መጥፋእቲ ሓውን ቀዳማይ ረድኤትን ክውንኑ ኣዘኻኺሩ ተሳተፍቲ ብወገኖም ምልክታት ትራፊክ ክሕደሱ ኣብ ውሽጢ ከተማ ናይ ዓበይትን ንኣሽትን ተሽከርከርቲ መስመር ከምኡውን ኣብ ገለ ከባቢታት ዘሎ ናይ ሓደን ክልተን መንገድታት ዝፍለየሉ ኩነታት ክፍጠር ዝብል ዝርከቡ ርእቶታት ኣቕሪቦም ብተመሳሳሊ ፖሊስ ንዞባ ገላዓሎ ነቕሓትን ኣፍልጦን መንእሰያት ኣብ ሕግን ስርዓትን ንምብራኽ ዝዓለመ ኣስተምህሮ ንተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ሂቡ ኣዛዚ መደበር ፖሊስ ንዞባ ገላዓሎ ሰርጌንት ሓሰበላ መሓመድ ሕግታት ትራፊክ ጠንቅታትን ሳዕቤናትን ሓደጋ ትራፊክ ከምኡውን ካልኦት ምስ ዝተኣሳሰሩ ጉዳያት ብዝምልከት ዝርዝራዊ መብርሂ ድሕሪ ምሃብ ገበናትን በደላትን ንምክልኻልን ንምግታእን በቲ ሓደ ጸጥታ ከባቢ ንምውሓስ ድማ በቲ ካልእ ምትሕብባር ህዝቢ ብሓፈሻ ናይ መንእሰያት ድማ ብፍላይ ክዓዝዝ ፀዊዑ ቤትምህርቲ ካልኣይ ደረጃ ሳግም ተሰነይ ብዞባ ደረጃ ኣብ ምግራባ ምዝጊባቶ ዘላ ፀብለልታ ውፅኢት ውሁድ ፃዕሪ ተምሃሮን መምህራንን ምዃኑ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ተኬ መድሃኒ ሓቢሩ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ መምህር ተኬ እቲ ናይ ምግራብ ንጥፈት ኣብ 2007 ምስ ምህናፅ ቀፅሪ ከም ተበጋገሰ ኣብ 2011 ድማ ብወፍሪ ምግራብ 2000 ፈልስታት ከም ተተኽለ ብምጥቃስ ካብዚ ኣስታት 1700 ጸዲቑ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ገሊጹ በዚ ድማ እታ ቤት ትምህርቲ ኣብ 2013 ንሽልማት ከም ዝበቓት ሓቢሩ መምህራንን ተምሃሮን ኣብ ዝሃቦ ርእይቶ ቀጥርታ ቤት ትምህርቲ ብኣግራብ ምሽፋንን መስርሕ ምምሃርን ምስትማርን ዝድረኽ ምዃኑ ብምጥቃስ ዝያዳ ንምልማዕ ድልዋት ምህላዎም ኣረጋጊፆም ጋንታ ቅድም ብሽክለታ ኤርትራ ተሳተፎ ዘላ ዙር ሩዋንዳ 2017 ሎሚ ብናይ ራብዓይ መድረክ ውድድር ቀፂሉ ነይሩ ዝተረኽበ ውፅኢት እዚ ዝስዕብ እዩ ተቀዳድምቲ ካብ ሙሳን ዝተበጊሱ ኣብ ኒያማታ ዝተዛዘመ ናይ 121 ኪሎ ሜትር ውድድር እዮም ኣካይዶም ናይ ሎሚ መድረክ ክልተ ከበድቲ ዓቐበታት ዘጠቓለለት ምንባራ ንተቀዳድምቲ ፈቲና እያ ኣብ ሰዓት ከ41.99 ኪሎ ሜትር እናተጓዓዝዮም ዛዚሞም ኣብ መወዳእታ ኤርትራዊ ተቀዳዳማይ ክለብ ዳይሜንሽን እንዳታ መትከልዮም ንውድድሩ ብ2 ሰዓትን 52 ደቂቃን 54 ካሊትን ቀዳማይ ኮይኑ ክዕወት ከሎ ወዲ ክለቡ ሩዋንዳዊ ዮሴፍ አሩሪኻ ካብኡ ግዜ ከከሰረ ካልኣይ ኮይኑ ከኣቱ ሩዋንዳዊ ጂምቦስኮ ከዓ ካብ መትከል 29 ካሊ ድሒሩ ሳልሳይ ኮይኑ ንውድድሩ ፈጺሙ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ውሽጢ ሃገር ኣብዚ ተዛዚሙሎ ድሕሪ ሓፃር መሰጋገሪት ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ሰራዊት መንግስቲ ዚምባብዌ ሙሉእ ስልጣን ሒዙ ከም ዘሎ ብ15 ሕዳር ብወግዓዊ መደበር ቴሌቪዥን ተሃገር ብዝሃቦ መግለጺ ኣፍሊጦ እቲ ሰራዊት ኣብ መግለጺ ዕላማ ናይቲ ዝወሰደ ስጉምቲ ፖለቲካዊ ኩነታት ተሃገር ንምርግጋእን ኣብ ስልጣን ዝጸንሑ ገበነኛታት ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታውን ምዃኑ ኣፍሊጡ ኣፈኛ ሰራዊት ንኩነታት ፕሬዚደንት ነበር ሙጋቤን ስድራ ቤቱን ብዝምልከት ኣብ ዝሃቦ ሓበሬታ ዝወረዶም ጉድኣት ይኹን ጸጥታዊ ሓደጋ ከም ዘየለ ገሊጹ ሓያሎ ማዕከናት ዜና ኣብ ርእሰ ከተማ ሃራሬ ጽዑቕ ምንቅስቓስ ሰራዊት ከም ዘሎ ሚኒስተር ፋይናንስ ዝርከቡ ሓያሎ ላዕሎት ፖለቲከኛታት ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ እየን ዘቃልሓ ዘለዋ ሰራዊት ዚምባብዌ ወሲድዎ ዘሎ ስጉምቲ ዕልዋ መንግስቲ ከም ዘይኮነ ንሃገራት ዞባን ሕብረት አፍሪካን ከም ዘረጋገፀ ኣብዚ እዋን እዚ ኣብ ኣሜሪካ ምብፃሕ ዝፍጽም ዘሎ ኣቦ ወንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ ሙሳ ፈቂ ኣብ ዝሃቦ መግለፂ ኣረድዩ ኣሜሪካን ብሪጣንያን ዝርከበን ሃገራት ምዕራብ ኣብታ ሃገር ዝርከቡ ዜጋታትን ካብ መንበሪኦም ከይወፁን ንድሕነቶም ክጥንቀቑን ፀዊዐን ኣለዋ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ዚምባብዌ ኮንስታንቲኖ ቺዌንጋ ብ14 ሕዳር ኣብ ዝሃቦ መግለፂ ፕሬዚደንት ሮበርት ሙጋቤ ንምክትል ፕሬዚደንት ኤመርሰን ምናንጋዋ ካብ ስልጣኑ ምብራሩ ዝተፈጥረ ፖለቲካዊ ምትፍናን ምስ ዘይዕርፍ ሰራዊት ቀጥታዊ ምትእታው ብምግባር ስጉምቲ ክወስድ ከም ዝኽእል ምጥንቀቑ ይፍለጥ
ب15 حدار بسيميناዊ ሸነኽ ናይጄርያ ብዝተኻየደ ርእሰ ቅትለታዊ መጥቃዕቲ ብውሕዱ 12 ሰላማውያን ሰባት ተቐቲሎም በቲ ኣብ ከተማ ማይዱጉሪ ዝተኻየደ መጥቃዕቲ ሁስያ ዝርከቦም ልዕሊ 20 ቆሲሎም ብምህላዎም ቁጥሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ናይጄርያ ኣሚቶም ኣለዉ ኣብቲ ከባቢ ብተደጋጋሚ መጥቃዕትታት ክካየድ ፀንሐ ግብረ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ቀዳማይ ጥርጡር ኮይኑ ኣሎ ብኻልእ ወገን ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ኣፍጋናዊት ከተማ ካቡል ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ 7 ሰባት ከም ተቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሃገር ሓቢሩ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ዳዕሽ ወይ እውን ጣሊባን ክኾን ከም ዝኽእል ግን ግምት ኣሎ እቶም ግብረ ሽበራውያን ዕጡቓት ኣብ ኣፍጋኒስታን ብዘካየድዎ ተደጋጋሚ መጥቃዕትታት ሰብኣውን ፀጥታውን ክሳራ ክወርድ ምፅንሑ ይፍለጥ ባይቶ ፀጥታ ሕብራት ሃገራት 900 ተወሰኽቲ ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ናብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃ ክዋፈሩ ብ15 ሕዳር ኣብ ዘካየደ ኣኼባ ኣጽዲቑ ባይቶ ፀጥታ ነቲ ውሳነ ዘሕለፈ ኣብታ ሃገር ወግዓዊ ናይ ስራሕ ምብፃሕ ዝፈጸመ ዋና ጸሓፊ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ብዘቕረቦ ጠለብ መሰረት እዩ በዚ መሰረት ቁፅሪ ናይቲ ኣብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃ ተዋፊሩ ዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ናብ 11650 ክብል ምዃኑ ተገሊጹ ኣብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃ ድሕርቲ ኣብ 2013 ዝተኻየደ ዕልዋ ዝተወልዐ ግጭት ዛጊት መዕለቢ ከም ዘይተረኽቦ ዝሕብሩ ጸብጻባት ኣብታ ሃገር ተዋፊሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት እንተኾነ ዘምጽኦ ውፅኢት ስለዘየለ ኣደዳ ተደጋጋሚ ነቐፌታ ክኸውን ምጽንሑ ይፍለጥ ብዘይካዚ እቲ ዓቃብ ሰላም ሰራዊት ብፆታዊ ዓመፅ እውን ብተደጋጋሚ ክኽሰስ ምጽንሑ ይግለጽ ቻይናን ፊሊፒንስን ዝምድና ንምምዕባል ዝሕግዙ ሓያሎ ኣገደስቲ ስምምዓት ከቲመን እቲ ስምምዓት ፕሬዚደንት ፊሊፒንስ ሮድሪጎ ዱተርተን ቀዳማይ ሚኒስተር ቻይና ሊ ክኺንያንግ ብ15 ሕዳር ኣብ ከተማ ማኒላ ኣብ ዘካየድዎ ርክብ ተበፂሑ ኣብ ትርክብ ምህናፅ ትሕተ ቅርፂ ቃልሲ ኣንጻር ግብረ ሸበራን ምግታእ ክሊማዊ ለውጥን ዝርከቦም 14 ስምምዓት ከም ተኸተሙ ተፈሊጡ እቲ ስምምዓት መርኣያ ናይቲ እናማዕበለ ዝመጽእ ዘሎ ዝምድና ክልቲአን ሃገራት ምዃኑ ፕሬዚደንት ዱተርተ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ኣረዲዩ ቀዳማይ ሚኒስተር ካኺንያንግ ብወገኑ ሃገሩ ንፊሊፒንስ እትገብሮ ኩሉ መዳያዊ ምትሕጋዝ ብዝሓየለ መልክዑ ከም ተቐጽሎ ኣፍሊጡ ምስ ኣሜሪካ ዝጸንሐ ዝምድና እናላሕለሐ ዝመጽእ ዘሎ ፊሊፒንስ ዝምድና ምስ ቻይናን ሩስያን ንምድንፋዕ ትሰርሕ ከም ዘላ ጸብጻባት የመልክቱ